بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت توار مراگش برمش شاہی تبیں گوشداروکاں شمار جاہ ہر کجا ما گوانکی موجانی سرا ریڈیو چپ و چاگردا نندوک و منی توار دلگوشے شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد نیمگا چے۔ ما دعا کنیں گوں پاکیں ذوالجلال کہ اللہ تبارک و تعالی شمارا وش و وشدل و آسودگ بکنا۔ زند تہا ہچ وڑیں گم گریٹی مگندات، گل و شادہانی جمبر تا دیر شمے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان پہ شما سمبھائینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی جاوید صالح بلوچ ءَ۔ آ گوں ما پینل آپریٹ کنگا انت، ما مزنیں شنگکاری ءَ بزاں جوسک ءَ اودا پذیر کریم نودیزی و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ ما شمارا حال بدیں کہ مروچیگیں تاریخ 26 مارچ 2022 ءِ سال، روچ مروچی لس موکل شنبے ئیگ انت۔ بڑدر، یقیناً انسان ہر حالا کسیں بدحال انت و انسان ہر حالا لوٹوک انت کہ منی حال ہے مبوتیں یا ما اے ڈول مبوتیناں، ما مردینے مبوتیناں، ما جنینے بوتیناں یا جنینے مبوتیناں، ما مردینے بوتیناں یا پیرینے مبوتیناں، ما گونڈینے بوتیناں یا گونڈینے مبوتیناں، تا ما پیرینے بوتیناں یا ما ہاک گلے لوگا مبوتیناں، تا مزنیں ماڑی ءِ توکا بوتیناں۔ گڑا اے چکرا ہر روچ ہمے تگ و دورا انت۔ گڑا کسہ کارا ہر و ہسپے۔ جی ہو، گوشنت کہ ڈکال ات، پیر مرد ءِ ہر ءِ کاہ و کدیم کم اتنت۔ ہر ءِ جان ءِ ہاٹی شتگ ات۔ ہر ءِ واہندارا گوشت کہ نہ کاہے، نہ کدیمے، دریگتیں ما ہرے مہ بوتیناں و منی سر گوں تو مہ کپتیں۔ واہند ءَ گوشت، ہر مرگ بال ءِ وت، ہر کس کد ءِ وت۔ و ہمے دوران ءَ دنزے چست بوت۔ بادشاہ ءِ اسپ و آوانی سراور ءَ چمدا گوستنت۔ و ہرا دیست کہ اسپ پہ زور و پتن پشت انت۔ ہرا آہ سردے کشت و گوشتی کہ دریگتیں ما اسپے بوتیناں۔ ہمے رما گون بوتیناں۔ چو لنگڑ و لاپ نہ بوتاں۔ واہندا اشکت و گوشتی، چو کہ تئی ہمے واہگ انت، من گوں اسپ پاناں دزبندی کناں کہ لہتیں روچا ترا اسپانی جاگہا بدارنت، تانکہ تو آپ و لاپ ببئے۔ ہر گل بوت و گوشتی کہ ہدا تئی کاراں شر کنات۔ پیر مردا گوں بادشاہ ءِ ہدمتکارانی ہما سروک ءَ دزبندی کت و آئی ءَ مرد ءِ ہر پہ لہتیں روچ ءَ گوں وتا دارگ و کاہ و کدیم کنگ ءِ کول کت۔ ہر اسپانی بنجاہ ءَ بندگ بوت، کاہ و کدیم باز ات، ہر ءَ ورگ ءَ دپ نہ داشت و تریتت، وارتی و گوشتی کہ کجا منی آ بنجاہ کہ یک نیمگے بارکشی و دومی نیمگا شدیگی و کجا اے جاگہ کہ ہچی ءِ کمی نہ انت۔ و آئی ءِ دل ءَ گوشت کہ اے چونیں نیک بہتیں اسپ انت کہ ناں بارکشی اش پر و ناں کاہ و کدیمی فکریں۔ نوکر و چاکر آ سہب ءِ سرا، سہب و بیگاہ کاہنت و ہمیشانی جاناں ہم شوداں۔ دیر نہ بوت کہ جنگ ءِ جار پرینگ بوت، جنگ ءِ جار جنگ بوت۔ گڑا اسپ زین و سنج کنگ بوتنت، لشکر زہم و کاٹار بوت و دلجمیں ورنا اسپاں سوار بوتنت و دیم پہ جنگ ءِ پڑا شتنت۔ لہتیں روچ ءَ رند لشکر واتر بوت، بلے اسپانی نیم گون نہ ات و آ زہمانی وڑالی بوتگ اتنت۔ اتکگیں اسپانی نیما زندگیں جان نیست ات، گونڈالاں شنگینتگ اتنت و آہانی نارگ و پارگاں جہانی سرا زرتگ ات و ہرا آہانی کہ اے حالت دیست، ہما دمانا چپل گپت و میدان میدانا دیم پہ وتی واہندا شت۔ پیر مردا جست کت کہ چون تو چو اشتاپی و بے ہژماریا ترانج بستگ و پیداگ ئے؟ گڑا ہرا گوشت، واجہ، منا پہل کن، من وتی کد گار کتگ ات و پہ من ہمے جاگہ شر انت و رسیت نہ رسیت، دگہ زہم و گرزے و پرے نیست۔ اگاں مراں، گڑا وتی مرگا مراں۔ ہر کہ وتی بنجاہ ءَ رست و گینسارتے کشتی و چہ گلا چاردست و پاد بوت و سرتی و گوشتی کہ ہدائے شگر انت، شگری گپت و گوشتی کہ شر انت کہ من اسپے نہ بوتاں۔ مدتے بیت من شدیگاں، گژن ءِ لاپا کپتگاں۔ چو مریدا بے وسینا کوہ ءِ کاپا کپتگاں۔ زہر زرتگ زندمانا بے کسیں چہ ہانلا، ہانلانی دار ستکگ آس و آپا کپتگاں۔ ہور گوارنت نود شنزنت ناگہانی دل تبیں۔ ہور گوارنت نود شنزنت ناگہانی دل تبیں۔ چون کناں من تنگیں دل تن ءِ لاپا کپتگاں۔ پر بہ تریت موسمے بئیت وشیانی ناگہاں۔ پر بہ تریت موسمے بئیت وشیانی ناگہاں۔ مرتگیں دل پاد کاہنت گل پیاپا کپتگاں۔ لگتگ آس زندمان ءِ واہگاناں بے نپیں۔ دلبرکیں دلبرانی سر پہ گواپا کپتگاں۔ واہگے پہ لیب کنتیں ہر کسا گوں گل بدن۔ واہگے پہ لیب کنتیں ہر کسا گوں گل بدن۔ نیادیا پہ تلوساں من روچ ءِ تاپا کپتگاں۔ جست بیتگ نیکیانی کہ بدی گیشیں کتگ۔ جست بیتگ نیکیانی کہ بدیں گیشی کتگ۔ پہ جوابے دہر ءِ ملا چپ و چاپا کپتگ۔ دیدگانی دید کور انت دیدگ ءِ دیداریا۔ راشد دیدار۔ دیدگانی دید کور انت دیدگ ءِ دیداریا۔ مات گریونتیں دمانے پت دلاپا کپتگ۔ مدتے بیت گژنگاں گژن ءِ لاپا کپتگاں، چو مریدا بے وسینا کوہ ءِ کاپا کپتگاں۔ وش اتکے مڑداریں گوشداروکاں، راشد دیدار ءِ جوانیں دستونک کہ شما اشکت، یقیناً دلان تاہیر بخشائیت۔ اور راشد دیدار ءِ شاعری ہم یک انچیں شاعری یے کہ دل لوٹیت کہ آئی ءِ شاعری ءَ بوانیں و آئی ءِ شاعری ءِ توکا آئی ءِ عکس یقیناً آویزاں، آئی ءِ عکس یقیناً گندگ بیتیں۔ و شما کجام یک گلیں گوشداروکے کہ پہ دیوان ءَ بہر زورگ لوٹے، چونکہ مئے مروچیگیں سرحال انت کہ انسان ہچ رنگا وش نہ بیتیں۔ انو اگاں یکے ءَ کاشے کڈکی لوگے بستگ و ہما لوگ ءِ توکا آ ہمے تگ و دعا انت کہ من پکا اے لوگے بہ بنداں یا من اے جہتا کار کنگا، اے کار پہ من شر نہ انت، من دگہ کارے بکناں۔ یقیناً، یقیناً اللہ تبارک و تعالی ہر کارے، ہر لوگے، ہر جاہے، ہر پتے، ہر ماتے ءِ لوگ ءَ ترا کہ ودی کتا، آ پہ تو گہتر و شرتر انت۔ گڑا ما آ جاگہ ءَ پرچا وتارا چو ناخوش انت و پرچا آ جاگہ وش نہ انت؟ 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون ہوار گیجگ بنت، بزاں ہوار کنگ بنت۔ و ما بندات ءَ چاریں کہ مئے کالر کہ کال کنگا انت، چہ کجا چہ کال کنگا انت؟ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جی، آصف، مرچی تو کمکے موقع بداتے، اولی گشت ءَ تو اتکے کہ۔ جی سر، ہمیشی نا چون کنے چانس ہے نا۔ چانس ہے، بہت نصیبی۔ یقیناً بہت و نصیب و قصہ ہے گپیں کہ مارا تئی قسمت شر بات و شر انت و شریں قسمتے و طالعے۔ تو چے گوشے؟ انسان ءَ را وتی ہمے جاگہ وش، ہمے جاگہ ءَ کہ آئی ءَ اللہ تبارک و تعالی ءَ گچین کتا، بالفرض آصف مراد ہیں، آصف مراد محمد ءِ چکے نا؟ جی، مراد ءِ چکے سر۔ جی ہاں، مراد ءِ لوگ ءَ ودی کتا، بایدیں آصف خوش بہ بی۔ آصف اے گپ ءِ واسطہ دل مجاں کہ من پرچا عمران خان ءِ لوگ ءَ ودی نہ بوتاں، پرچا من سیرینی ءِ لوگ ءَ ودی نہ بوتاں۔ آصف ءِ جاگہ مراد ءِ لوگ ءَ وشتریں جاگہ ہمیشیں۔ الحمدللہ سر، ہرچی کہ اللہ پاک ءَ منی نصیب ءَ لکھتا، قسمت ءَ لکھتا، ما ایشی ءَ چی خوش بہ بیں و وش بہ بیں سر۔ آ قصہ اشکو نا، اسپ و ارے۔ اسپ و ارے قصہ اشکو، او ہر طرح ہمیشہ تتک وت واجہ کر، گڑا چی تچے بگو۔ گندے منی زبان ءَ را بہ سمجھتیں، ما و المی گوشتگا، بلے، جی۔ جی۔ جی، جی۔ ہرا منی زبان نہ سمجھے نا۔ ہرا نہ سمجھے نا کہ اوکا تو بھلے نا، یہ چارے آپ سے یہ ٹینٹین و زانٹین و سیرین و لاپی سیرین کار جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل۔ جنگا گن او ارے او شن ور ارو آنگو سیستو ودی واجہ گا۔ جی ہاں، جی ہاں، بالکل صحیح۔ بالکل، بالکل، بالکل صحیح گشے۔ لک منت وار آصف جان، آصف جان مرچی تو سوارگ یقیناً کتا۔ سوارگ، الحمدللہ، سوارگ ما کتا گھنٹہ یا پیسر۔ چے وارتا مرچی؟ دروگ نہ بند سر، حقیقت ہے، گپ جنی، انو تئی موضوع ہمیں چلگا، ما موضوع حساب۔ جی، جی۔ جی، منی موضوع چی؟ بٹو آتان وارتا سر۔ چی وارتا؟ بٹو آتان۔ بٹو؟ آچار۔ آچار وارتا۔ بٹو آچار ترا وش بی؟ زبردست۔ زبردست وش بی۔ چلو ٹھیک ہے۔ بچہ دپ مڑاداریں گوشداروکاں وش اتکے یک رندے پدا ما پہلی لوٹیں کہ بجلی ءِ روگ ءِ سبب ءَ شما مئے شنکاری ءَ کمکے مہتل بوتے اور ایشی ءِ واستہ ما چہ شما چہ معذرت و معافی لوٹیں کہ برے برے بجلی کہ روتے اور گرماگیں گرماگ ءَ یقیناً گرماگ کہ کیت انت کیچ ءِ توکا و خاص کر جوڑتا چارنے کہ چہ کجا چی بلے چہ دور۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر تو وش خیر ہے؟ الحمدللہ، منی حالا اکبر آواران پیراندر والا۔ جی، جی۔ جی، جی، اکبر جان، وش اتکے دیوان ءِ توکا۔ چونیں دبئی ءِ موسم؟ جی، جی، دبئی ءِ موسم۔ جی۔ دبئی ءِ موسم چونیں؟ دبئی موسم وش ہے، کمو گرم ہے۔ جی، جی۔ شپا کمو سارتیں، روچ گرم ہے۔ نو گرمی اتکا، یعنی شما نو وتی ایئر کنڈیشن کمرہانی توکا بند کتگا اے سی؟ جی نا، بند کجا کرتگا؟ یہ مانا ساری ما کہ دو آئینگو ما شروع کتا اے سی چالو۔ اچھا، اے سی چالو، ہاں، بلے، بلے، بلے۔ یعنی آ ملک توکا آسراتی سہولت ہستیں۔ بجلی اودا رو دبئی ءَ ہچبر؟ جی، جی، بجلی نہ رو۔ بجلی ہما ٹائم رو تو گڑا یک روچے ساری ترا آ پرچی داں نا۔ پرچی داں حال داں کہ مینٹیننس۔ پرچی داں، اتنا ٹائم رو، اتنا ٹائم واپس کائیتے۔ گڑا شما چون کنے؟ اے ساعت و دمان شما چی بندوبست کنے بجلی کہ نہ بیتے؟ بجلی نہ بیتے تو دگہ یک مشکل نہ، بجلی را یک نہ رو زیادہ گھنٹہ ہے، 10 منٹ ہمیں کرتا بس۔ اچھا، گھنٹے 10 منٹ ہمیں چکا تک روتے۔ جی اکبر جان، مرچی ما گپ جنگائیں کہ انسان وتی ہما حالا وشے، کہ انو بالفرض اکبر ہیں، اکبر آوارانا ودی بوتا، اکبر گوشی کہ من دبئی ودی بوتینوں، بلے وہدے کہ اللہ تبارک تعالی یہ خواہش پورا بکن، یہ دبئی ودی بکن، گڑا پتہ رندا پریشان بی۔ جی ہو۔ جی، جی۔ یہ گپ صحیح ہو۔ بالکل۔ مرچی تو سبزل چی آورتا؟ مرچی کجا سوتا تلوتے ما ہما سوتا پیش کن۔ اچھا، مرچی زانے کجام سوتا؟ جاوید یک انچی سوتے بی بی کہ وشیں شوقیں سوتے بی بی۔ سبزل وہ درہائیں گوشتگیں سوت وشاں۔ گندے؟ اگن نہ صابرے کی مرچی گوشے۔ مرچی صابرے کی گوشے۔ صحیح، صابری، صابری تو چہ بگوش، ما صابری ہم گوشیں۔ اگن برکت ہے کہ بگوشے بل والے۔ برکت بل والے بھی گوشیں۔ اچھا، صابر، جاوید گوشے صابر فولڈر ایر کتا۔ صابر گڑا کجا سوتے؟ ہمیں سوتے کہ اسی بیارے کو چلیں، زارا ورما۔ امن نے آ تیرا دل میرا ماں، ہاں۔ بیارے کو چلی زارا ورما، امن نے آ تیرا دل میرا ماں۔ باز۔ شپالنجے گروکے شام نہ کنتے، شپالنجے گروکے شام نہ کنتے، بیچارہ نو کے ہوشکے کو پیرا ماں، امن نے آ تیرا دل میرا ماں۔ واہ، زبردست۔ بلے، اکبر جان، دگہ سوتے ہستے، اللہ صدو، ابو صدو، ایشی زانے نا؟ ہاں، اللہ صدو، ابو صدو، ایشرا ما چو کم اشکتا۔ کہ ابو صدو، گارے مدو، دل گون تئی منا بی تو نبی۔ ابو صدو، گارے مدو، دل گون تئی منا بی تو نبی۔ یہ ہمیشہ سر۔ جی، جی، ہمیشہ۔ گڑا تئی گوشانی ندرے ہمیں جوانیں سوت۔ ابو صدو۔ اللہ صدو، ابو صدو، بلے منا بلے پشت فون اتکا کہ نصیر بے حال نہ بے، نصیر ما بالکل بے حال نہ با، مرچی برو باندا بیا، اس جوانیں پربندا آصف جان ناما ندر کریں، ہر کس کہ نصیر گوشداری، ہماہانی ناما ندر کریں۔ چو کہ منا کس نہ انت، راستیں خبرے کہ بنی آدم مدام ہمے سوڑگا انت کہ من ہمائی بکناں کہ کس ء نہ کتگ یا ہمائی ء کہ کسے گوشیت کہ تو اے کت نہ کن ئے، پمیشکا مردم ء وشی ء ساہت ہما انت کہ ہما کار ء بہ کنت کہ کسے کتے مہ کنت و پرے ہبر ء اے مرد ہما کنت کہ باید انت کہ مہ کنت و آئی ء ہمے نمیرانیں واہگ دیم ء شہ روگندگ ء فرق گار بیت انت۔ و گوشنت کہ دانا ہما انت کہ اے مگوشیت کہ دانا من آں یا چو کہ من آں کس نہ انت، بلے بنی آدم مدام ہمے گوشیت کہ آ عاقل و دانا انت، زانتکار و سر آگاہ انت و ہمے وہما آئی ءَ را چہ مردمگری ءِ کٹ و رجا برتگ۔ یک ٹیلیفونے آوار گیجے پش کپتیں، بلے ٹیلیفون شمئے مارا پکار انت، 0852414370 ءِ سرا ما جہد کنیں کہ شمئے ٹیلیفون آوار گیجگ بہ بنت۔ جی، السلام علیکم۔ جی، جی، واجہ کائے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ ءَ؟ شوکت حسن بلیدہ سر جی۔ جی، جی، شوکت حسن بلیدہی۔ شوکت حسن، جی، چے گوشگ لوٹے؟ سر جی، منی سوت آں۔ تئی سوت آں، تو ہچ گپ نہ جنے۔ سر جی، تلار بوت، بے بخش من گپ بوتگوں۔ اچھا، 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 چلو ٹھیک ہے۔ سر حالا یلہ دے گڑا سوتا بگوش اگر۔ جی، منتوار۔ جی، جی۔ چون لبزی تئی زبانا کشتا، ما دگہ نامی جہانا کشتا۔ چون لبزی تئی زبانا کشتا، ما دگہ نامی جہانا کشتا۔ تو منارا چہ وتی موجیں دلا، پرچی میرے آزمانا کشتا، ما دگہ نامی جہانا کشتا۔ ٹھیک ہے، سلامت بس، ٹھیک کم ہے۔ وژنام بات ہے جگہ۔ آگے گوں ما ہمراہداری کنگے۔ جی، یک دگہ ٹیلیفونی اسپیڈ آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، کائے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگے؟ من شازیہ چہ دشت کڈانا۔ جی، جی، کڈانا، دشت کڈانا گوشی کٹگ سک بازیں ساتیا۔ ہاں، کٹگ، چینی۔ شما وت ورے مارا نہ دیے گوں، شما چیا چش کنے؟ مارا بدیے گوں بے ثواب نہ بے۔ شما دیاں کم۔ شما دیے گوں؟ کجا کٹگاں، کٹگاں بدے تہنا شما وارتگاں ایک بسرا۔ بلے پہلی چکرے۔ تی پہلی چکرے، اولی رندے کہ تو اتکی کہ دیوان بہر زورگا سادیا۔ سادیا تو چے کنگا ہے؟ سادیا تو چے کنگا ہے؟ وانگا ہے نا؟ پرچا وانگا نہ ہے؟ جی۔ اگر ٹیم رسے مسلم عمل کجا سوت بھی بیتے ہیں؟ ہاں، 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 جہد کنے گڑا ہمیشہ پلے کنے سادیا آہگی گوں ہمراہداری کنگے لک منتوار۔ سادیا کہ دشت کوڈانا گوں ہمراہداری کنگا ہا تو گوشے کہ پنو دیے چاہی کپوت ہمیں سوتا لوٹ کنگا ہیں، بلے مرچی برو باندا بیا ای آصف جان ناما ندر کنگا چہ ساری، اوار گیجیں گلزار دوست آرا۔ جی گلزار دوست وشت کے، گلزار شاد بلکنا۔ شکر الحمدللہ۔ گلزار شاد تو اے دمانا دیوانا گوں دلگوش ئے۔ من لوٹی کہ مرچی تو ہم منا سبزری سوتے اش بکنائے۔ جی۔ ارے، کورا چی کتنک بسر اے ٹیم مردم کورا رو جولے جنت۔ جی، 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 بگوش۔ اے گلزار۔ جی، جی، بلے۔ جوانے چار جمایا نوکے جوانا برزے جنالا، برزے جنالا، دوت جوانے چار جمایا نوکے جوانا۔ واہ، واہ، زبردست۔ انچو کہ تو خمارے کمے منا بچارے، انچو کہ تو خمارے کمے منا بچارے، کمے منا بچارے، برزے جنالا۔ واہ۔ جوانے چار جمایا کدی جنوکے جوان۔ سلامت باتے، سلامت باتے، لک منت، لک منت، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے گلزار شاد، کہ مئے دائمی گلیں گوشداروکی او اے گوشی مئے اے دمانا کمکے چو دگہ وڑا شر نہ ہم بزاں کورا بوتا دامے برتا وتی کار و کسب ہاترا شتا۔ مڑدراں، بنی آدم یک تریں جانی واہندیں۔ و یقیناً ہمک روچ آ یکیں وڑا بوت کت نہ کنت۔ نادراہی و ناجان سلامتی اے ہم گوں انسان ء بندوکاں و یقیناً ہستی نیستی، اے دراہ ہستاں۔ او ایشانا اگر ما گندیں گڑا دل تپرکہ ہچ رنگا مبیں، پرچہ کہ اللہ تبارک و تعالی ہمینچو کہ مئے واسطہ کتا ہمینچو مارا دنت۔ او اگاں اے روچگی کہ ماہ صیام یا ماہ رمضان ناما زانگ بوگا انت، او اے ماہ سرا ریسرچ بوتا، چہ چارگ بوتا، جاپان ڈاکٹریا چارتا ریسرچ کتا کہ اے ہر ہما نادراہی ءَ، اے ہر ہما سلیں نادراہی ءَ را ہلاس کن روچگی کہ انسان کہ گوژن، انسان ءِ جسم گوژن برداشت نہ کن، گڑا آ جسم ءِ توکا یک معدہ ہم مانے، معدہ ءَ چی ابید ہم جسم وتارا وت ورگ ءَ لگیت۔ گڑا آ دمانا کہ مان تو کہ روچگ بیں، گڑا منی تئی جسم ءِ توکا ورگ کہ مان نہ بی، گڑا ہمے ساہتا جسم وتارا وت ورگ ءَ لگیتیں، وتارا وت ورگ ءَ بنا کنت و وتی ہر ہما ہرابیں جراثیم کہ بنتیں، چوکہ کینسر ءِ شومک ءِ جراثیم بنتیں، چوکہ دگہ سلیں نادراہیانی ہما جراثیم بنتیں، آہانا وارتیں، ہلاس کنتیں۔ اور پمیشکا اللہ تبارک و تعالی اے ماہ رمضان یا ماہ روچگی پما آورتا، بلے مان تو آئی ءَ سرپد نہ بوتگیں۔ اور ریسرچ ءَ چہ رند کہ نوبل ایوارڈ گپتگاں ہما ڈاکٹراں کہ اے ریسرچ کتا، یک شریں چیزے دیما اتکا۔ 0852414370 ءِ سرا ما گوں شما ہمراہداری کنیں۔ آصف بلوچ ناما مرچی برو باندا بیا، اے شمئے کلانی ناما ندریں اور ما دعا کنیں کہ اللہ تبارک تعالی نادراہانا بیمارانا وش و جوڑ۔ یقیناً ایران ءِ ٹیلیفون کہ کاہنت مئے دلگوشی کہ آنا ہوار بگیج۔ گڑا ایران ءِ ٹیلیفون ءَ یقیناً پسا بندا چی بیتی۔ جی السلام علیکم۔ ہلو۔ جی ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکر الحمدللہ، منی گوہار من گوں زاناں پسا بندے سراج جان ءِ ٹیلیفون ءَ، پرچہ کہ آئی ہوں ہم ایران ءِ نمبر ءَ، تئی ہم نمبر ایران ءِ۔ بلے منی ہیالاں تو یار چہ نام گپتگ کہ من زامران ءَ چہ گپاں ہاں۔ جی، من زامران چہ گپاں، یاسمین۔ جی، جی، یاسمین زامران ءَ گپا۔ یاسمین، کجا زامران ءَ شمئے؟ سیاہ گیسی۔ اچھا، سیاہ گیسی ءَ۔ چونیں آواز ریڈیو ءِ سیاہ گیسی ءَ؟ شر، کم کم آیگ ءَ، صاف نہ انت۔ مرچی صاف نہ انت، کم کم ءَ پیداگیں۔ جی۔ جی، جی۔ مدام صاف بوتا؟ ہاں، ساری صاف بوتا، ہم کم چو۔ اچھا۔ اچھا، جہلیں تو گژیں۔ جاوید بارے کم کی چستی بکم، نوں چونے؟ نوں شر؟ اچھا، نوں برابر بوت۔ شریں گڑا تو مارا حال دات، ما شما برابر بی بی، نا آواز شمئے گوشاں بکپیتیں۔ سیاہ گیسی ءَ لوگ باز ہیں شمئے کرا، ہمسائے ہمراہ؟ اچھا۔ آبادی ہیں۔ گڑا تو گوشے کہ ما یاسمین، ما کیچا بوتیناں کہ آبادی ہیں، لین ہستیں، آسراتی ہستیں، ما سیاہ گیسی ءَ ما بوتیناں۔ نہ، سر، من نگوشتاں، من سیاہ گیسی وشتر کہ اللہ منی نصیب ہمے وڑا لکھتا، منی علاقہ ہے، منی مادری ملک ہے۔ جی، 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 جی۔ اے سوچ کسے لوٹیت ہیں۔ ہر جاگہ کہ انسان آ چیز، اللہ کہ آئی واسطہ گچین کتا، گڑا آ آئی واسطہ شرتریں۔ پد تو ہمے جاگہ شرتریں۔ او یقیناً۔ ہاں، انسان باید جی، اے حیال ءَ مہ داری۔ اے حیال ءَ مہ داریت۔ جی، یاسمین، تئی لک منت وار، چی پیغام دیگ لوٹے مئے راج ءَ را؟ درستیں برات گواران ءَ سلام، درستی براتاں گوں دزبندی ہمیش کہ دگہ فکر مہ داریں، یکے نصیب ءَ چے لکھتا ہما المی ءَ را رسیت۔ گندے نا، منی گوہار ءَ باز جوانیں یک کلوہے دات کہ اے فکر ما مداریں کہ مارا اے چیز برسیتیں، مارا آ چیز پرچہ نہ رسیتا۔ ہرچی کہ مئے بہت و نصیب ءَ، ما ہمیشی ءَ وش بہ بیں و اللہ ءَ چہ راضی بہ بیں۔ لک منت وار آہگے گوں ما۔ جی، جی، یاسمین، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان ءَ بہر زورگے۔ جی۔ مئے بانکیں سنگینیں گوہارے ات کہ مارا گوانک کنگا، ٹیلیفون کنگا، باز جوانیں کلوہے داتے۔ منا کلوہ وتی گوہارے باز دوست بوت و چہ دور ءَ چہ، بلے مارا یات کنگا انت اے دمانا مہر جان، مہر گوں ملک جان ءَ ہوار، گوں اما جان ءَ ہوار مارا گوش دارگا انت، دوست دارگا انت دیوانا و گوشیں کہ سک، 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 سک باز وشیں دیوان۔ و ہمے دابا مارا بسول سن ٹور ماڑا ہے مئے جاوید جان الہی کہ مارا یاد کن دائما گوش داریت۔ و گوشیں کہ وش آوازیں قدیر جان، منی آواز ہچ پدا وش نہ۔ و دیوانا پہ تب نشتگ و دلگوشاں۔ او کم و سلاماں یاسین واحدہ، اعجاز مہرا، محمود بہارا، بخشی وفا، سالو وفا، سالی وفا یا صالح وفا، گوہار رخسار دشتی یا و ندا گل و فاطمہ نازر تی برات و گوہاران تی گوانکی موجانی سرا سلام شت و سر بوتا۔ رخسار دشتی چہ بلنگورا چہ مہروانیں استاد گوشگائیں، شما چون ئے؟ شمئے پروگرام سک باز وش ایں۔ من نشتگاں شمئے شوقیں گپاں گوشدارگا ہاں او دل باز وش بوگائیں۔ سلام سر بکن جاوید جان الہی ء رحیم امرازا او شعیب آسکانی والا کہ مرچاں گاریں گندگ نبی او رحیم امراز ہم گاریں گندگ نبی۔ اللہ نگہداری۔ او فراز مومن ء راشد گلزار ء قمر بدل بانڑی دشتی او سلامت باتے گوں زیبائی ء، زیبائی ء من سمجھے۔ دیوان باز وشیں، شمار دوست بوگائیں۔ تئی کستر بخشی وفا گوشگائیں۔ گوشی تئی کستر، ناکو ء بگوش کہ منا سنگتی ہستے، اچھا ناکو ء دیوان ء منی ہیالاں کلوہ بوتا کہ اتکا منا سر بوتا۔ او بانکیں گوہار نازش ء کلوہ اتکا کہ سلام سر، من نازش، سر شمارا بیال نہ کناں۔ او شما مئے میسج ء نہ وانے، ہمساہگ ء حق سک باز انت۔ او سر منا کسی حق گون نیست نازش۔ بہرحال تئی پیغام غالباً پیسریگی نے منی دیما ہنو گمیشے کپ۔ گڑا ما آئی ء را ہم ہوار کت گوں۔ او شما یقیناً مارا گوش دارے، دوست دارے گوں ہمے دانکاں کہ اللہ تعالیٰ شمارا ہرچی داتا، یک کاشیں کڈکے توکا کتا، شما گل بہ بے۔ اگر شمارا ہشکیں یک نگنے شمئے نصیب کتا، ہمیشی ء وش بہ بے۔ پرچہ کہ ترا نادراہ نہ کتا، پرچہ کہ ترا جنجال و پریشان حال نہ کتا۔ ہستی گوں نیستی ء بدل نہ بوتا، و نیستی گوں ہستی ء بدل نہ بوتا۔ او اے چیز بنت ایں، یقیناً دنیا توکا جہلی برزی ہستاں، دل تپرکہ مہ بے، اللہ ء شکر ء بگرے ہر حالا کہ اللہ تبارک و تعالیٰ تئی لک شکر ایں کہ تو منا بنی آدمے کتا و زندمان توکا جاگہ داتا و بلوچے کتا۔ بلوچے بات ایں، گوں ہمے گپاں لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ء گنج رحمتانی باہوٹ بات۔